مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ کراچی ءِ مینجمنٹ سسٹم ءِ شر بوہگ داں ماڈرن شہر جوڑ بوہگ مشکل بیت۔ کراچی پاکستان ءِ معاشی ہب بیت کہ اے سرجمیں پاکستان ءَ ہلائینیت۔ اے شہر وشحال بیت گڑا سرجمیں پاکستان وشحال بیت۔ مزن وزیر ءِ کراچی ءَ گرین لائن بس سروس ءِ افتتاحی مراگش ءَ تران۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ مزن وزیر ءَ تختیانی جنگ افتتاح کنگ ءِ شوقیں۔ گرین لائن منصوبہ چہ تحریک انصاف ءِ ہچ سیادی نیست۔ 3 ماہ ءِ کار 3.5 سال ءَ سرجم بوتگ۔ ملک ءَ اے وہد ءَ نہ جمہوریت ءُ نہ پارلیمان۔ کوئٹہ ءَ زالبولانی نازیبئی ویڈیوز وائرل کنگ ءِ معاملہ، پٹ ءُ پولی کمیٹی ءِ کار بندات۔ بنجاہی ملزم ءَ ہوار دو مردم دزگیر۔ دومی نیمگ ءَ کوئٹہ ءِ ڈی I G police فدا حسین ءَ گوشتگ، کیس ءِ نام گپتگیں ملزم شاہی ءِ دزگیری ءِ واستہ چھاپہ جنگ بوگ ءَ انت۔ ملزمانی نیمگ ءَ چہ آوار جتگیں دو جنک افغانستان ءِ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ملک ءَ انسانی حقانی پاسداری ءُ دیمروئی دئیگ اژدری انت، جمہوریت ءَ محکم ءُ جمہوری روایات برز دارگ بہ باں۔ کراچی ءِ احتساب آمید گس ءَ پیسریگیں ایم ڈی پی ایس او ءِ درقانونی تعیناتی ءِ بابت ءَ کیس ءِ گوشدارگ۔ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءُ ایدگہ ملزم آمید گس ءَ پیش۔ ملزمانی وکیل ءِ نیمگ ءَ درخواست ءَ گوشگ بوتگ کہ نیب آرڈیننس ءِ ترمیم ءَ پد احتساب آمید گس ءَ کیس ءِ گوشدارگ ءِ واک ءُ اختیار نوں پش نہ کپتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر شیری رحمان ءَ گوشتگ کہ نیب ءُ سرکار گٹ جوڑ نوں بے نقاب بوتگ۔ آصف زرداری ءِ سرا ابید ثبوت کیس جوڑ کنگ، وہدے ثبوت نیست گڑا ریفرنسز کئی سرا جوڑ کنگ بوتگ۔ ایف آئی اے ءَ منی لانڈرنگ کیس ءَ شہباز شریف، حمزہ شہباز ءُ دگرانی ہلاف ءَ چالان تیار کتگ۔ ایف آئی اے ءِ حکام 11 دسمبر ءَ آمید گس ءَ چالان ءَ جم کنائینیت۔ چالان ءَ شہباز شریف ءُ حمزہ شہباز بنجاہی ملزم نامینتگ۔ پاکستان ءُ ایرانی سیم سر ءَ دگہ یک راہداری پچ کنگ بوتگ۔ نوکیں راہداری نوکنڈی ءِ ہند راج ءَ چہ پچ کنگ بوتگ۔ ڈپٹی کمشنر منصور بلوچ ءَ گوشتگ، نوکیں راج گیٹ راہداری ءَ دوئیں ملکانی نیام ءَ سفری ءُ بیپاری چست ءُ ایراں پہ مزنیں کمکے بیت۔ سرکار ءَ مہلوک ءِ سرا گران نہادی ءِ دگہ بمبے دور داتگ۔ لین ءِ 1 یونٹ ءِ نہاد ءَ 4 کلدار 74 پیسہ گیش۔ نوٹیفکیشن شنگ۔ نوٹیفکیشن ءِ ردا دسمبر ءِ ماہ ءَ بلانی تہا فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ زورگ باں۔ مزن وزیر ءَ گوشتگ، انتہا پسندی ءِ ہلاسی طاقت کارمرز کنگ گون نہ بیت۔ ایشی ءِ واستہ مارا ناپختہیں ورناہانی ایشی ءِ متبادل دئیگ کپیت۔ مزن وزیر عمران خان ءَ 115می نیشنل مینجمنٹ کورس ءِ افسراں گوں گند ءُ نند۔ قومی سلامتی ءِ مشیر معید یوسف ءَ گوشتگ کہ ما اگاں ملک ءَ سرجمی ءَ محکم ءُ مضبوط کنگ لوٹیت، گڑا مارا ملک ءِ پدمنتگیں صوبہ ءُ دمگ معاشی حساب ءَ دیمروئی دئیگ لوٹیت۔ دیمروئی ءِ سفر ءَ پدمنتگیں شہرانی مہلوک دیم ءَ آرگ ءُ دیمروئی ءِ سفر وتی ہمراہ کنگ لوٹ انت۔ سپریم کورٹ ءَ سیکنڈ ایمپلائیز ایکٹ نظرثانی کیس ءِ گوشدارگ۔ آمید گس ءَ گوشتگ، جمہوری نظام ءِ تہا پارلیمنٹ سپریم بیت، آرڈیننس ءِ جمہوری راہبندے نہ بیت۔ سرکاری ملازمتاں چہ بازیں مردمے کشگ بوتگ ءُ یک ایکٹے ءِ کسانیں گروپے ءَ ریلیف دئیگ پرچا جوڑ کنگ بوتگ؟ سندھ اسمبلی اسپیکر آغا سراج درانی ءِ لوگ سب جیل قرار، آغا سراج درانی چہ جیل ءَ لوگ ءَ رسینگ بوتگ۔ سندھ اسمبلی دیوان ءَ فیصلہ کنگ بوتگ ات کہ آئی ءِ روگ ءُ آہگ ءَ سیکیورٹی ترس ءِ سبب ءَ آ گامگیج زورگ بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، پاکستان ءُ دگہ درائیں اسلامی ملک افغانستان ءَ بہ من انت، اے وہدی افغانستان ءِ مہلوک وردنانی تنگی ءِ آماچ انت، بائد اے درائیں اسلامی ملک انسانی ہمدردی ءِ بنیاد ءَ افغانستان ءَ کمک بہ کن انت۔ عوامی نیشنل پارٹی ءِ راہشون میاں افتخار حسین ءَ گوشتگ، عمران خان ءِ سرکار ءِ روچ حسابی انت، مزن وزیر عمران خان ءِ سرکار ءِ بوجیگ زوت ءَ ڈبگی انت۔ پاکستان ءِ گرانی ءُ بدحالیں معیشت ءِ ذمہ وار ہستیں سرکار انت۔